زمن د خزو دا مزاج دے چی کچری یو سڑے لار کی خزو تا ادری گی نو خزا پی ڈیر اگو سکی خپلا خزا در تا خشکی کئی کن کئی حال خوایا کن یو سڑے چی دا جنکو دا سکول پا دروازہ کی ادری گی و خزا خبرش گو سکی گی کن گو سکی جواب راکت خام خا خزا خشک کئی چی تو غٹ سڑے تو شرمی گی نا گلیو کی ولاڑی کچھو کی ولاڑی اور ٹول اور اس پر ٹیلی فون خبری کوا خو کہ خزی تا پتا ہو لگی دا چی بلی خزی سر غگی گی تا پری دی خلق زڑ کی وائی چی دا خو زمان دا خزی لکا دینداری دیری دی دا خوڑی ری بزرگی دی مادم دو نا دا دینداری ندی کدا دیندار اوے دی بتا سر پگیریم جگڑا کولا کدا دیندار اوے دا سہر پا منزب انتا سر شخوا کدا دیندار اوے تا با یو منز بے جمعی نوے کڑے کدا دیندار اوے تا با سگرٹ تے نوے سکلی کدا دیندار اوے تا با غیبت تے نوے کڑے کدا دیندار اوے تا با ٹی وی کور کی نوے لگولے کدا دیندار اوے تا با پنٹ باندے ناکار شیان نکتے کدا دیندار اوے تبے تلاوت تکی نوے کدا دیندار اوے تا تبے ویچ درس قرآن دے ولے قضا کڑے دے دا دیندار نہ دا دا تنگ نظر دا یریگی چیز بدرنگ ہم کمان اخکل اولی دا کار خرابی.